کئی کوں انتے سٹاوݨے وے، ادھے کوں انتے سٹا، ادھے کوں پرتے سٹا۔ مریض ہے، سار، مریض سار۔ باقی ٻئی ککڑ تے ٻیٹھی گھر دے۔ اچھا۔ ٻاہروں پھڑ کے ݙے ݙتی تے بݨائی ٻیٹھی۔ ہاں، بݨائی ٻیٹھی، ہݨ موسم۔ السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر عافیت نال ہوسو۔ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 8۔ جی جناب، فائنلی مدرسے دیاں کوئی دیواراں ݙیندے پئے ہاسے تے اوہے پچھے ڈیسائیڈ کریندے پئن، ایرے کیتے جو کریندے پئن۔ ماشاءاللہ، اے دیوار ساری جو ݙچ ڳئی ہے، زبردست۔ اے پرلی سائیڈ توں ساری دیوار ݙچ ڳئی۔ سامݨے والا مدرسہ ہے پیا۔ اے ٹریکٹر آیا ودے ایہو کرݨ، اے جاہ کوں مرمت کرݨ کیتے آیا ودے، تاکہ ایندی برابری تھی آوے۔ پر او سامݨے مسجد ہے پئی، اے ہݨ ایندی سیٹنگ کریندا پئے۔ تہاکوں اڄ اے ماحول ݙکھیسوں، اگر ماکھی لہیندن تاں ماکھی والا ماحول وی تہاکوں چیک کرویندے ہیں، کیجھا ماحول ہے پیا۔ تاکہ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ ٻہوں مزیدار اور اچھی ویڈیو تھیوݨ والی ہے۔ تے تہاکوں ماحول ویڈیو سارا چیک کرویندے ہیں، جیویں جیویں ہے ترتیب، کیونکہ ٻہوں عرصے توں میں ولاگ کائنی پاتا۔ انشاءاللہ اڄ انشاءاللہ میں پراپر ولاگ ݙیساں انشاءاللہ۔ تو اے کیونکہ ایرے دی برابری نہ تھیندی پئی، اوندی وجہ کولوں پچھے تھوڑی برابری کریندے پئن، فکس کریندے پئن۔ اے ٹریکٹر دی وجہ کولوں میرے کوں لڳدا تھوڑا نقصان تھیندا پئے، کیونکہ اے یار ٻہوں جھکا کیتی ویندن۔ بہتر ہے نہ سݙاوݨ، ٹریکٹر بہتر ہے۔ پرلا پاسا ٻہوں زیادہ اے جھکا تھی ویسی انہاں کولوں، جیڑھی اے سیٹ بݨیندے کھڑن۔ ایں نہ ہووے جو سامان کوں لتاڑی کھڑا ہووے جوان۔ اے ماشاءاللہ سویرے سویرے بھیݙاں چھیڑیاں ویندین جو۔